استیں اللہ حقوق اللہ گیں۔ چو توحید جو استیں چچو قسم اور توحید لفظ۔ پیغمبر، اگاں تو آہاں جست بکنے کہ اے زمین و آسمان، اے ماہ و روچ، اے ہور و گوات، اے شمارا کئے جوڑ کتا؟ توار بوتاں، اگاں موجے چیزے بیاتکیں تو آہانا ڈائریکٹ اللہ توار کو، مخلصین لہ الدین، خالص اللہ اش توار کو۔ بلے وقت ایک چودا کہ چٹتاں پدا وتی ہما سمجھے نا گمنڈ توکا مبتلا بوتا۔ بلے نوں کس شی کرا نیا اور اے پیریں دست و لرزگایاں کہ اللہ نوں بغیر تو منا دے کس نے، الم اشیا شر زان۔ جی۔ واجہ دگہ سوال دیما استیں، پدا جو استیں اللہ حقوق اللہ گیں۔ چو توحید جو استیں چچو قسم اور توحید لفظی معنی چی، یک مسلمان یک بزانتے؟ جی محترم، اسلام بنیاد، اسلام پوریں اساس ہی توحید سرا ایریں۔ جی ہاں۔ بغیر توحید مردم مسلمان بوت کت نہ کن۔ جی ہاں۔ اور بغیر توحید اللہ کرا تئی ہچ عمل قابل قبول نہیں۔ توحید ہمشیں کہ ما سمجھنا اللہ بندگی و عبادتا بکنیں اور اللہ بندگی توکا کسا شریک مکنیں گوں۔ سمجھنا؟ یعنی توحید گوشاں اللہ یک سمجھگ۔ جی ہاں۔ اللہ رب العزت آئی خالقیت توکا، آئی مالکیت توکا، آئی عبادت و بندگی توکا، آئی ہرچی کہ اسماء و صفاتاں، آئیان توکا صرف اللہ یک سمجھگ، آ صرف اللہ زیبیاں، آہانی مطابقا ہچ انسان بوت کت نہ کن۔ جی۔ تو توحید سمجھنا، آئی اولی اقرار ہمشیں اشہد ان لا الہ الا اللہ۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، قولوا، اللہ تعالی قرآن توکا فرمانی، قولوا لا الہ الا اللہ تفلحوا، بگوشت کہ نیستیں معبود برحق بغیر اللہ، نوں شما کامیاب بے۔ جی۔ یعنی کلمہ اصل معنی مقصود ہمشیں، سمجھے نا، کہ ما اللہ بندگی عبادت بکنیں و اللہ بغیر کسی بندگی عبادت مکنیں۔ تو اے کلمہ نفی اور اثبات ہیں۔ جی۔ ان لا الہ، نیستیں ہچ معبودے، ہچ الہے، ہچ خالقے، ہچ مالکے، ہچ رازقے، ہچ حاجت روائے، مشکل کشائے، دستگیرے، کارسازے، ہچ شیں ذاتے کہ آئی واسطہ سجدہ کنگ بہ بی، ہچ شیں ذاتے کہ آئی واسطہ قیام کنگ بہ بی، ہچ شیں ذاتے کہ آئی واسطہ رکوع کنگ بہ بی، ہچ شیں ذاتے کہ آئی طواف کنگ بہ بی، ہچ شیں ذاتے کہ آئی واسطہ نذر و نیاز و خیرات و صدقہ و خیرات کنگ بہ بی، ہچ شیں ذاتے کہ آئی توار جنگ بہ بی، ما فوق الاسباب۔ سمجھن، آئی ء توار جنگ بہ بی، ہچ شیں ذاتے کہ آئی ء دیما سمجھن فریاد و زاری کنگ بہ بی، ہچ شیں ذاتے کہ آئی ء مشکل کشا مردم بہ سمجھی، حاجت روا، بغیر اللہ ء دگہ کس نے۔ سمجھن، اے نفی بول، لا الہ نیست ہچ، الا اللہ اگر ہست انت، صرف رب ہیں۔ صرف اللہ انت تو بس۔ سمجھن، تو اے توحید ہیں۔ جی۔ سمجھے نا؟ تو توحید علمایاں بیان کتگ، توحید سے اقسام انت۔ جی۔ ہمیں سمجھے نا چیزانی توکا۔ یکی گوشن توحید ربوبیت۔ رب، چونکہ ما گوشن اللہ رب العالمین ہے۔ سمجھے نا؟ اعبدوا ربکم، وتی رب عبادت بکنے۔ رب معنی جوڑ کنوک، پرورش کنوک، پالنہار، سمجھے نا؟ تربیت کنوک، آئیا پورا انتظامانی، آئی مسائلانی حل کنوک، ادرو اللہ رب العزت ہیں۔ جی۔ پورے جہان رب ہما ہیں، پورے مالک رب کہ درست ہمائی کنٹرول توکایاں، ہمائی قبضہ قدرت توکایاں، ہمائی منشا مطابقا چلگایاں، سمجھے نا؟ تو آئی گوشن رب، یعنی اللہ خالق ہیں، اللہ مالک ہیں، اللہ رازق ہیں، اللہ حاجت روا ہیں، اللہ پوریں کائنات تمام ہمائی دستائیں، تو ہمائی جوڑ کتگین انت، تو ہمائی تصرف توکایاں۔ جی۔ اے ہما توحید ہیں کہ اشتوکا مشرکین مکہ ہم اختلاف نیستا۔ جی۔ اللہ تعالی قرآن توکا فرمانی، اے پیغمبر سمجھنا، اگر تو آہاں جست بکنے، ولئن سألتم من خلقهم ليقولن الله۔ اے پیغمبر، اگر تو آہاں جست بکنے کہ اے زمین و آسمان، اے ماہ و روچ، اے ہور و گوات، اے شمارا کئے جوڑ کتا؟ تو ضرور آ گوشن کہ مارا درست اللہ جوڑ کتا۔ تو اگر پدا ہم بشرے سوال بکنے، من يرزقكم من السماء، کئیں کہ آ شمارا چہ آسمان رزق دانی، خیر گوارینی، چہ ہور ذریعہ پدا شمئے زمین آباد کن۔ سمجھے نا؟ امن یملک السمع والابصار، کئیں کہ آ شمئے سمجھے نا چم و گوشانی مالکیں۔ ومن یخرج الحی من المیت، کئیں کہ آ چہ میتا زندگا میت جوڑ کن، چہ میتا زندگان جوڑ کن۔ ومن یدبر الامر، کئیں کہ آ پوریں حکمان چلائینگائیں، ماہ و روچ و نظام، سردی و گرمی، اشان کئے چلائینگائیں؟ گڑا درستیں کافراں گوشت، فسیقولن اللہ، اے درست اللہ ہیں۔ یعنی اے چیزے اعتراف اش کو۔ جی۔ سمجھے نا؟ باوجود اشیا آ مسلمان گوشگ نہ بوتاں۔ باوجود اشیا سمجھے نا اللہ نبی صلی اللہ علیہ وسلم گناہاں جنگ کت گن۔ اے اعتراف تک مشرکین مکہ ہم ہستا کہ اللہ خالقیں، اللہ مالکیں، اللہ رازقیں، زمین و آسمان، ایر ماہ و روچ، اے ہور و گوات درو اللہ حکما چلگایاں۔ اشیا گوشن توحید ربوبیت۔ جی۔ دومی قسم کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اور مشرکین مکہ اور واجہ وتی جند خاندان جنگ ہما مسئلہ سرا بوتا، آ ہمے بوتا کہ بغیر اللہ گڑا دگہ کسی بندگی عبادت مکنے۔ جی۔ چونکہ کافراں سمجھے نا، اے درست مننے کہ خالق اللہ ہیں، رازق اللہ ہیں، مالک اللہ ہیں، کشوک اللہ ہیں، مئے چم و اے گوشانی و سمجھے نا درو مالک اللہ ہیں، پورے حکمہ اللہ چلائینگا ہیں۔ پدا ہم یکے ہبل دیما جکت، یکے عزا دیما جکت، یکے منات دیما جکت، یکے لات دیما جکت، ہر کسا پر وتا یکے بتے بنائینتگا۔ بتے بنائینتگا اور ہما بتانی دیما وتی بندگی عبادتش کو۔ ہر یک قبیلہ یک بتے ہستا، ہر یک علاقہ یک بتے ہستا۔ گڑا شما درست کہ اللہ گڑا اشان دیما چیا جکت؟ اشانی بندگی عبادتا چیا کنے؟ تو گوشتی، ہاں، سمجھے نا، ما اشانی بندگی اے واسطہ نہ کنیں کہ اے مئے الہ ہاں، اے مئے خالق ہاں، اے مئے مالک ہاں، بلکہ ما اشانی بندگی و عبادت اے واسطہ کنیں، لیقربونا الی اللہ زلفیٰ، کہ اے مارا گوں اللہ قریب کناں، ما گناہگار ہیں۔ حتیٰ کہ آہاں کعبۃ اللہ طواف کو، وتی گدش در کتاں، جاندرا طوافش کو کہ ما اے گدان توکا گناہ کتا، لہذا گنے گناہگاریں گداں ما کہ اللہ طواف کنیں، بلکہ کندرا طوافش کو۔ پرچا کہ وحی تابع نیست، وتی جند عقل مطابق آتا۔ مطابقت، یا۔ تو پدا بتان دیما جکتا۔ سمجھے نا، حالاں دنیاوی اعتبارا بلائیں سردار تاں، ابو جہل و عتبہ و شیبہ و ابو طالب و اے دگر و آ دگر بلا بلائیں مردم تاں۔ بلے گوشتے ما وتی پت و پیروک ہمے وڑا دیتگاں۔ اور اے مئے بزرگانی، ہما بزرگانی نامانی سرا مجسمہ اش بنائینتگ ات۔ اے ہبل و لات و عزات و منات، حضرت نوح علیہ الصلوۃ والسلام قوم نیک و صالح مردمانی نام بوتگاں، پدا ہما نامانی سرا شان ہمے بت بنائینتگاں، پدا ہما بتانی دیما ہمانی تصورش کتگ و بزاں اے سمجھے نا مئے سفارشا کناں اللہ ہے، ہمے واسطہ شانا۔ تو ہمے بنیاد سرا اللہ رب العزت گوں ہمشاں جنگ کو، حتیٰ کہ کافراں کعبۃ اللہ طواف کو ہمے الفاظاں، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک الا شریکا۔ اچھا، اے پدا اضافی بوتا۔ اضافی، سمجھے نا؟ کہ اللہ ترا ہچ شریک نہیں، تو وتی خالقی، مالکی، رازقی، حاجت روا، مشکل کشا، اے تمامیں امورانی توکا درست توے، سمجھے نا؟ مگر یک شریک، یک پدا آئی مالک ہو توے۔ سمدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم آہاں روکت کہ نہ، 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 اے وڑ نہ ہے۔ سمجھے نا؟ تو اللہ تعالیٰ فرمانی، ادعونی، ڈائریکٹ منا توار بجاں۔ دگہ ہبل، وجہ لات، تئی ہمے عزات۔ موضوع کم دیما برگا چہ من کم یک چیز اضافی کنی۔ گڑا مرچی دور کولے کہ مئے چاہے لتے مسلمان بھی یا کہ غیر مسلمان برات، ما خاص طور پر مئے ذکری برات ہاں۔ گڑا تئی خیال اے تنگی ہما وڑ نہ، ہما 1400 سال ساری وڑ نہ؟ جی، اللہ رحم بکا، مرچی دور مسلماناں تو بگندے باز کہ آ شرک توکا چہ ابو جہل و چہ کفار مشرکین مکہ ہم دیماتر شتگ۔ جی ہاں۔ بلکہ آہانی بارہ اللہ تعالیٰ فرمانی، وقتی کہ آہانی سرا مصیبتے بیتکیں، دریا توکا، سمندر توکا یا ہورے گواتے، گڑا دعوا اللہ مخلصین لہ الدین۔ آہاں خالص اللہ توار کو مصیبت وقتا۔ جی۔ یا سمجھاں چیزے بلوٹتینش تو آہاں ڈائریکٹ اللہ رب العزت توار کو۔ جی۔ بلے وقتی کہ آ چیز آہانا برستیں، پورا بوتیں، پدا وتی ہما بتان نیمگا۔ بتان دیما شتاں۔ جی۔ مرچی مشرکاں ما گندیں، آ مصیبت وقتا یا عبدالقادر جیلانی مدد، یا داتا گنج بخش، یا لال شہباز قلندر، یا من زاناں غریب شاہ، یا فلانی۔ حالانکہ مرچی دورے آ وقت مشرکین مکہ مصیبت وقتا بغیر اللہ دے کس توار نکو۔ کئی وجہ چکر روگا بھی جاگیاں چو دریائے توکا کئی ابو جہل چک بیتے نا؟ جی، جی۔ روگا بھی دریائے توکا، دریائے جو اسم چول کھائیں اللہ نام گیتے۔ اللہ نام گی، سمجھا؟ جی۔ حتی قرآن تو اللہ تعالیٰ فرمانی، الم تر ان الفلک تجری فی البحر، الم تر ان الفلک تجری فی البحر بما تجری فی البحر۔ دعوا اللہ مخلصین لہ الدین۔ وقتی کہ آ دریا کشتی سوار بوتاں، اگر موج چیزی بیت کن تو آہانا ڈائریکٹ اللہ توار کو، جی۔ مخلصین لہ الدین، خالص اللہ اش توار کو۔ بلے وقتی کہ چودا کہ چٹتاں پدا وتی ہما سمجھے نا، مرچی مشرک مسلمان ہیں، سمجھے نا، آ یہ کلمہ لا الہ الا اللہ ونت، پمشا یہ کافراں لا الہ الا اللہ معنی سمجھت کہ وقتی ما لا الہ الا اللہ بگوشیں تو یہ قبر و یہ پیر و یہ سمجھے نا، مئے بت و مت، اشانی ہچ معنی جی۔ در نہ کپی۔ گڑا ما وتی پت و پیرکانی رسم و رواج، دود و ربیدگ ءَ چٹ یلہ باں، مارا صرف یک اللہ ہی بندگی بات کنگ لوٹی۔ سمجھے نا، اے ہن سمجھا نیت۔ حالا منتش اللہ ہما یکین ایں، بلے گڑا با بغیر واسطہ تلاش مکنیں، بزرگانی کرا مریں، اے بتانی ڈائریکٹ ما اللہ توار بجنیں، اللہ چون میگا گوش داری، انچو کہ مرچی ایں، مرچی گوشگا ایں۔ سفارشا کن اللہ میں، سفارش مارا، وجہ وسیلے ضرورت ایں، مثال ہمیں دیں، وجہ تو کمشنری کرا روے، صدری کرا روے، تو چپراستی ملے، سیکرٹری ملے، اللہ تعالی فرمانی، لیس کمثلہ شیء، منا اے صدر وزیر اعظم ہے یا اے مخلوق مثال مدے، آئی ترسی بیچارگا باریں تو بلکن بجنے، بلکن بکشے، سمجھے نا، بلکہ آ مصروف ایں، تئی ہنو آوازا گوش است، ما سمجھے نا، اے انسان، منا سمجھے نا، پوریں، با یک وقت پوریں جہان ہمائی قبضہ قدرت توکا ایں۔ کن فیکون درستیں دنیا مسئلہ حل کت کن، درستیں دنیا گندگا ایں گوں تو اللہ مثالا کارے گوں مخلوق پیش دارے۔ سمجھے نا؟ او وسیلہ مارا اللہ وت گوشتگ گوں، وقت شمارا گوں وسیلہ لوٹے، گڑا وللہ الاسماء الحسنی فادعوہ بہا۔ کو اللہ نیکیں ناماں گوں اللہ توار بجنے۔ اے اللہ تو غفور رحیم یے۔ وتی غفور رحیم یے بچار، منا معاف بکن۔ وجہ یہ گپ ہے کہ اگر بجن اللہ شان خلاف نہیں کہ اللہ منا گوش نداری، من وسیلہ کنی دے کن سفارشا کن۔ بلے اللہ گوشی من ترا گوش داراں، سمجھے نا؟ اللہ تعالی فرمانی، امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء۔ سمجھے نا؟ ادعونی استجب لکم۔ سمجھے نا؟ یا اذا سألک عبادی عنی فانی قریب، اے محمد، منی بندہ ترا سوال کنک، منی بارک میں رب کجائیں، گڑا ہم بگش من قریب آں، من دور نہ آں۔ دگہ سفری ضرورت نہیں، تو داتا گنج بخش قبرا برو، لال شہباز قلندری قبرا برو، ترا چک نے، تو بیمار ہے، تو پریشان ہے، تو بدحال ہے، شف نیما فادا وتی لوگ کنارے کنڈا دستاں چست بکن، منی رب ترا گندگا انت، دعایا قبول کنن۔ ڈائریکٹ بو یا اللہ۔ اے اللہ، بغیر تو منا کس نہیں۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث بیان کو، حدیث قدسی ہیں۔ سمجھے نا کہ اللہ نبی فرمائیں، یک گنہگاریں بندے، پیریں، کماشیں، آئی وتی جوانی توکا آ بلاہیں مردمے بوتا، پیسہ والائے بوتا، عہدہ و منصب والائے بوتا، مردماں آئی بلاہیں حیثیتے داتا اور آئی استقبال و آئی سمجھے نا، تمامیں چیز درو مہیا بوتگاں۔ آئی وتی پوریں جوانی توکا، اے مال و دولت توکا، اے عہدہ و منصبان توکا اللہ ہچ بندگی بات نہ کتا، یک سجدہ ہم نہ کتگے، یک کلدارے ہم بطور صدقہ نہ داتا۔ نی پوریں وتی زندگی عیش و عشرت و عیاشی و ہمے دنیاوی معاملات تو گوازینتا، بلے نوں پیر بو، دنتانی درتکاں، چمی کمزور بوتاں، گوشی کر بوتاں، دماغی شلیں، دستی لرزگایاں، پادی چنگ ترتگاں، سرین چنگ ترتا، زری ہلاس بوتاں۔ سمجھے نا، اولا چار جنین، پنچ جنین ہستا، سمجھے نا، ہر یک جنین یا ترا خوبصورت کتگا، نوں جنین ہم جست نہ کناں، نشار ہم نزدیکا نہیں آیاں، چک ہم ہر کا وتی کاران توکا۔ نوں اے پیریں کہ اولا چونیں بلائیں حیثیتے ہستے، نوں اشیا لوگ یک کر یا یک رلی سرا ایر کنن تو ہمودا عام گلاسے توکا و ہیرانی رزانی توکا آپی و چیزے دینتے، سمجھے نا، کسی جست نہ کن۔ اے گنہگاریں بندہ نوں زان، چکا توار کن، چک ہبرا گوش نداری، نشارا توار کن، نشار ہبرا گوش نداری، جنینا توار کن، جنین گوشن تو کر ئے، تو مئے سر ہوش برتا، تو چے لوٹے، ہمشاں آ بیراں ہاک کن بور۔ سمجھے نا، ہمے انداز جواب دیاں۔ نوں اے گنہگاریں بندہ سمجھے نا وتی دستاں چست کن کہ اللہ، بغیر تو نوں منا کس نے۔ نزدیک تریں چکیں آہونی ئے۔ جنین بوتا آہونی آئیگا ایں، جنین چکیں آہونی آئیگا ایں، برات ہونی آئیگا ایں، قوم و راج ہونی آئیگا ایں، پیسہ ہوں منی ختم بوتا چہ منی دستا شتن، جوانی ہم شو، طاقت ہم شو، آ استقبال، آ پارٹی، آ بوف و گالی درو ختم بوتا، نوں منا کس جست نہ کن، نوں کر، نوں شی وجہ یو بے ہوش ایں، ہوش نہ بی۔ اے اللہ، منا یک انچکیں خوبی ہم نے کہ من بطور سفارش پیش بکناں۔ یک انچکیں صدقہ ہم نے، سمجھے نا، شیخ تنگ دستی کے عالم میں جو گھبراتا ہوں، پر در غیر سے جاتے ہوئے شرماتا ہوں۔ سمجھے نا، ہاتھ پھیلانے میں محتاج کو غیرت کیسی، شرم اتنی ہے کہ تیرا بندہ کہلاتا ہوں۔ سمجھے نا، کہ مرچی ما کئی دربارا برواں، اللہ بغیر تو نوں منا کئے ہا، تو منی خالق، تو منا جوڑ کتا۔ اگر تو منا معاف مکنے، اللہ تعالی فرمائنی پیغمبر شی دست پیریں لرزگایاں۔ اور اینوں بغیر منا دی کس، حالانکہ شی جوانیا منا یاد نہ کتا، بلکہ گمنڈ توکا مبتلا بوتا۔ بلے نوں کس شی کرا نیا اور اے پیریں دست و لرزگایاں کہ اللہ نوں بغیر تو منا دے کس نے، حالا من شی شر زاناں۔ قابل معافی نہیں، بلے منا چی اسپیتیں ریشاں حیا کہ اگر شیا من مرچی معاف مکناں شیا کئے ہا بغیر ما معاف کتا من۔ اللہ تعالی چشیں غفور رحیم اے۔ اے وڑیں گناہگاریں بندہ ڈائریکٹ اللہ توار جن۔ مرچی میں گوشاں وجہ ما بغیر تاں وسیلہ، تاں بزرگے، تاں قبرے، تاں فلانیا، فلانیا، اے مشرکی عقیدہ یاں۔ اے ہما ابو جہل عقیدہ ہیں کہ ما اشانی عبادت نہ کنیں کہ مئے اللہ ہاں۔ اے ہم گوشاں اے قبر داتا گنج بخش، اے بزرگ ہیں، مئے سفارشہ کناں۔ آہن ہمے گپ جتے، لات، ہبل، عزات، منات وغیرہ، اے مئے خدا نہ ہاں۔ اے مارا گوں اللہ قریب کناں، پمشا ما اشان کراریں جکیں۔ مرچی عقیدہ، مرچی مشرکاں تو بگندے، بلکن چاہاں ہم دیم، باوجود کلمہ واناں۔ جی ہاں۔ آہاں کلمہ نہ ونت۔ اے اشہد ان لا الہ الا اللہ واننت تو پدا چاہاں گنتریں عقیدہ توکایاں، اللہ رحم بکن۔ سمجھے نا؟ تو اصل جنگ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کافراں کو توحید الوہیت توکا کہ بغیر اللہ دگہ کسی بندگی و عبادت جائز نہیں، بغیر اللہ دگہ کسی دیما سجدہ کنگ، رکوع کنگ، نماز وانگ، صدقہ و خیرات کنگ، حج کنگ، زکات دیگ، درست اللہ نام سرا، ترسگ بغیر اللہ، سمجھے نا؟ ہرچی کہ من لوٹاں چہ اللہ بلوٹاں، ہرچی کہ سمجھے نا، ما فوق الاسباب، ہاں، یک چیزے کہ انسان یا وامے لوٹاں، من گندا ای دات کت کن، اے دگہ چیزے۔ یکے ہموشا منی بارا چہ من، اودا منا کمک بدے گوں، اے دگہ چیزے۔ پرچا کہ آئی طاقت ہستیں۔ ڈاکٹرے کرا وتی علاج سمجھن، دوائی وراں، بلے توکل اللہ سرا۔ یک چیزے اش کہ سببے، یک چیزے اش کہ سبب نہ، آ ہچ کت نہ کن۔ مثلاً من قبر سرا برواں، قبر والا منی بیماری شفا بدے، اے قبر منا چک بدے، اے قبر چک من تئی کرا آورتا تو سمجھنا شیا، اے ہنچیناں کہ اے چہ قبر اختیار چہ درت پدا واجہ اے چیزا تو چارتا، قبر کرا رواں، پدا ڈاکٹر کرا بھی رواں۔ ڈاکٹر کرا رواں، قبر کرا رواں۔ دو چیزیں نو، قبر کرا بھی رواں۔ اے برے ما تربت شتگ تے، مئے ڈاکٹر مختار ہستیں۔ جی ہو۔ گونڈوانی ڈاکٹرے۔ سمجھا نا، اشی کرا یک مئے، خدا بزاں مئے بالگتر ہمے علاقہ جنیں آدمی ء گونڈکیں چکے گونے، اے چک گردن چو بارگیں۔ جی۔ تقریباً دگہ سیرے تعویذ ہمشی گٹا لوف کتا، و پدا ہنچو چلا و گجا گونڈوے۔ ہاں۔ بیکاراں۔ ما ہم دات کرتاں، اے ماسی ء چک گونا گو من ڈاکٹر صاحب، اے گنج ہدائی، اے تعویذ، اے گونڈو، اے جراثیم، اے میلا، اے کچیل، اے گونڈو گردن پدا اشیں، اے بلائیں بار۔ گوشی، واجہ، اے شما ملایاں داتگاں، ایشی شما ملا حل بکن۔ ہاں، جی۔ سمجھے نا؟ نی ماسی ہم شما اے تو گوشی، فلان واجہ، فلان گوسا، فلان پیرا یا فلان شیہا داتگاں، منی گپا نزوری، ایشی شما ملا ہوں گا ماتی، ایشاں گوشی، اے واجہ، فلان شیہا داتگاں۔ سمجھے نا؟ شما من در نہ کناں، وتی مرضی ہے نا، سمجھے نا؟ اے اندازہ مہلوکانی عقیدہ برباد کتگاں، تعویذ دیاں ملا، 500 اے پدا ملا جوڑ کتگاں۔ جی ہاں۔ ہمشہ مئے کوکار ہیں۔ واجہ، اے ملایاں چہ وتارا دور بکن، اے ملایاں چہ وتارا بائیکاٹ بکن، اے ملا تئی ایمان ء ختم کناں، اے تعویذ، سمجھے نا؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ء واجہ 2 منٹ ہستے، جی ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء جنگ گوں کافران ہمشت کہ اللہ بغیر دگہ کسی بندگی عبادت مکنے۔ جی۔ بغیر اللہ دگہ شریک نے، اسماء و صفات دیم ترا بیان کریں انشاءاللہ۔